above on the topic educational, cultural and religious aspects of Manipuri Muslims compatibilities and athletics in Sanda. Minitara, Fijabani Tara, Fijabani Tara, Fijabani Tara, Fijabani Tara, Fijabani Tara, الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى مع بعض وسجي يامنا شنو يا ربا يوم مالي مسجد مدام بن با بامل سنجي اهم لك سوبا انترناشنال بامل كونفنشن سلمان غيري بنا منيبور مسلم بامل كوميونيتيز اوف بنغلاديش هاي وتور مسجد Thorum Masibu, over the Gilu of Hawa, Daitalo Biriba, the Koipur Monica Kumazariba, Masigina Chip Petron, Hazrat Mufti Molana, Sirad Ahmad Qasmi, Qazi Imarati Sharia Manipur, Hanwarata de Kai Kumazari, Lunana, Masig Organizing Committee, Sikhim and Pumatam to the Indian Muslim Singa, Arui Magilan Tomdo. Arwai bagi lantam do UP gi sami hai ma pham tu da 1857 da 1857 ra isni koi moi bi de chin de du pat le ro pon da 1857 ra se chin de du pat kharab le so ki sino ma sari pan ge yang khin tare ta musalman ga ahan balan the na bane ba arwai balan the na bane ba ahan balan bi india se angrez gi likha tam na bukhot na bagi ahan bagi fatwa do delhi de pokhi ba حضرت مولانا شاہ عبد العزیز محدث دہلوی نا سوگنی سنگا مگت ساری پان کنٹھا دا اسلام ممت پتھن کا دورے انگریز نا ادنا انگریز کی مایوک تکولائی خود تکولائی پائرو انگریز تکھائی کے دم نے ہمیں فتوہ سے مسیح حضرت مولانا شاہ عبد العزیز محدث دہلوی نے پی فتوہ لے اگلی مدوں دکی تکھائی از انگریز سے کام امددنا 1947 سین کی بدلے ادو مسجد جائے نہ لاتے نہیں وہ فهم دی مسجد ما کوئی سی لان سے ائی کوئی کا تھے نہ بتو دا برٹش دا ائی تھنک 57 دا لان نہ مبا متوں سی دا ما کوئی نہ اسکول سی کام نہیں تھے با کہی دون بوسکو سین جوسف سین میری ایکس وائی زیڈ ما کوئی کی مشن اسکول سی لکھ لگے اناؤنس میں نم پیری ایوا کہیں پیری ہے ai koi na koi ta lan je no ta ta ma ta ki ba pa ngam mayam du bacha sing do without post three of post ai koi na tam bi rani la o hai na ko sa lap ne ba ma tam du da ai koi ki ola ma sin na ola ma sin hai sini pur mok sa christian niti do tho ki do re hai da na yu pi gi sam ni da po pa hazmana qasim na lo tawi rahmatullahi alayhi sina so ki se ma bacha ri pa hum pu da darul ulum jo ban likat ne ba ma koi ki against da دارول علوم دیو بن لکھت بنے با ادو اسلام سے کن بنے با کہ سن پندو کو میں تھمم گے مطان سیدا انگریز سنگ نا لکھت پہ اسپن سیدا مسلمان مچا سیسی تم با ہورو پا دو دا تم اے سن تم اے تم اے ماکو یہ چکر نگو انتو اے بکر چر سے کہ یوں تو رے سالی سو سلا سا تم بیو سالی سو سلا سا ہے کو کچھ ہے بریتیس کرسٹین مکنی پاندر میں ماکو یہ گوت اہم نے مو یہ اللہ اہم نے با اللہ مریم امدی حضر عیسیٰ God, Mary, Jesus. See, ahum se, ahum se Allah, ahum se. That kind of name se. I call Muslim Macha Singh ki life se kya tapte lapne. Aduga Muslim Macha Singh se. Koi ahum ko thor lapne wa. Adar ki leg ne pe sab thor lapne wa. Adar ki humra ho to kuchh se hi kun bhav se na lapne wa. Muslim upi makhe se pata yo hal karne wa. Abai matam tu da olma nahi nahi nahi. No. See what you are right. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبینا من کرینا کرینا ربی علم تنبا الحکمت دالت المؤمن اینما وجدہا فہو حق بہا علم تنبا ہے بسے اینی کائن و علم تمو جائز دے نہ کوئی مانگ ربو پروپرٹی امان لو سے لو حیبن لے وقت مرم اتنا صحابہ شنگو سب سے پہلے جناب رسول اللہ نا یونانی لے گوئی تم حلم میں وقت مرم دی رومن امپیر کی ممان دا پیٹھی دی دا پائٹی کی چاپر بلون سے یونانی لے گوئی لے وقت انگریز نے دے وقت اب نے صحابہ شنگو یونانی لے گوئی تم حلم میں وقت مرم دی سب سے پر لکتا دو یاو کبنا یہ چوائے سمائن تا ادرا مسلمان جنگ جنے ایڈوکیشن تم بدا ایک
ولكن يجب ان يكون هناك
أدو نا قرآن تراسلت تو هين تو دوني هين دا قرآن كي تراسلت تو وسي عربي نكي ميتي رونا هم دورك دي نبا ما عربي كي واتم خم براوا أدو ما كوينا بريتيس بسانا تو وسي كي انجلس تو هن دو ايبا أدو يا لنا مور بسين سي فانا دي كوش نا بودو سانا دينا تو تو دنا باي كوش نا نيه تا ايلا تو گروپ نا منا هودي سي غير مكلي هاي بطي ممكب دعا تو بيو مني بودا ساپو مكتر غير مكلي دعا بطي كوي دي هم بوهني فاي سنو روي ساقي مالك يسلو روي تناي سو مغل بيما فتو كي موالا روي اي بما ان قران تارا غ بدر لي رغ بو حديث تارا لي رغ بو كانا مول بلو دور كما كانا موني فالو دور لو هاي با كان شيب توني غير مول كان هاي سي نسي ثول اي مري من من نما دا كويشن بيو يس ادو دي مرو بو بن سوال لي هور اي نهاني بن سو هير ما ادو كلسر دي ادو سي مسي لو پسي سو انتو گه كلسر سي كلسر نا دي كلسر اي کوئی دي جيليسنا اسلام نا علماء نا ياري کو متحدے کو یادے بر لیتے علماء نا ياري کرم با ياري قرآن نا مجھے حدیث نا یا پی رو پی بدو ياري ہے قرآن نا مجھے حدیث نا پھنے چھت پا یائی خواب نم نم با یائی تنان تھنگے پھنے تو تو اگر جن سے رہ لکسی مورو بھی نگا سکا منی پوٹا منی پوٹا پھنے تو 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 اگا خواب نم تو تو اگا جن سے رہ لکسی مورو بھی نگا مورو بھی دلی تاجن نلتا نو با مرو بنا حاجر دي مفهم دوغي كلسا دو نا پدا سينا بدا نيتو داورس حوزيك نا هيرنا مرو وي ري تو وطني بو كلسا نائي مي حاجنا كلسا نائي مي حاجنا كيرو ستاني لو حوزيك مني بودا پاما لهم بدا سيدي بغي فتو ايكو نوامي بدا يوان جل تو هن برمو سايدا مني بودا حوزيك لهم بدا كاينا نسكي سي ما کوئي مندر تا چھنبت دیگي ما دوغي سنو نسكي يوان No compromise, no compromise. قرآن میں جو حدیث کو اپوزٹ طرح پتہ دی منی پور کی مسلمان علماء نے کمپرومائز تو روئے ہاں یاری وہ پتہ دے تھیں وہ تم سی کو دین نہیں سی کو نہ سنی ادنا ائی متم لوے رے ہائی نہیں میں یام یامی ائی نہ سا ہے جو بنی ائی سے تو نہ نام پتہ کی مبی لے یم نے بات کو پریاں تو نہ نام سو یا تے تو پکسی ہم پاک سے لے ادنا سی نہ پھیش نہ تھو می نہ رگا سی گئے تے متاں سدا کیسے تیرے واسطے نہ ہو الحمدللہ